وطنهای عزیزم، امیدوارم که یکی شما خوب صحت سلامت و سربلند هم باشین. واقعی بگیم کمی وقتی فرصتی پروبکا بود و این مسئله را کمی گفتم قطعی شما استفاده بریم از این پروبکا و همراه شما صحبت کنیم، کمی فکر نظر اندیشه بگیم گفتار باید داشته باشیم، خصوصا مسئله سیاسی صحبت میکنیم. از بس که ما میخواهیم که تاجیکستان کمی از نگاه سیاسی، از فهمیش سیاسی مردم آگاه باشند. اون کشوری که ملت فهمیش سیاسی نداره، اون کشور هیچ وقت نمیتونه که پیشروی کنه. یک چیز میگن کینولوگ با سگ کار میکنه و همون رویش سگ، خاراکتری سگ می آموزه و با همون سگ کار میکنه، همون سگ یاد میده این یا اون کار. از آن جمله معلم ها، ما میگیم پداگوگ میگیم با زبان روسی اگر که چکنیم، یعنی معلم ها هم کوشش میکنه فهمیدن هر یک کودک و با او فهموندن همون اون چیزی که خودش میدونه همون را در کودکی مثال 7 ساله 8 ساله بفهمونه. در سیاست این چیزا میگن که پالیتولوگ میگن، یعنی با تاجیکش سیاست شناس میگن. اگر که ما سیاست شناس نباشیم ما هیچگاه نمیتونیم که مسئله امروزه تاجیکستان ما حل کرده بتونیم. همچنانی که گفتم کینولوگ با سگ اگر که کوشش میکنه که یک سگ بیاموزه، اول باید او خاراکتری سگ خودش بیاموزه، بعد از او در او سگ چیزی می آموزی. اگر که تو خودت خاراکتری سگ آموخته نتونستی، تو در او سگ چیزی آموخته نمیتونی. امروزه متاسفانه در عالم سیاستی ما بزرگترین اشتباهی ما انسان هایی که در سیاست هست این سیاست شناس نبودگی من است. ایره من خودم اعتراف میکنم. من چندین سال میشوه که در آموزش سیاست هستم و گوناگون درس های بگیم که آنلاینی هم میگیرم در باره خصوصا سیاست و همون سیاست شناسا با نام پالیتولوگ میگم با روسی و غیره ها. بعد از اون من یعنی امروزه قضاوت میکنم که در تاجیکستان چی باید کرد و چی کار کرد. ما باید اولا طبیعت امام علی را باید میدونستیم که طبیعت امام علی چیست و کیست، چی شد و کجا دا تولد شد، چی کار کرد، یعنی خاراکتریستیک امام علی را بگیم که باید ما بدونیم. بعد از او بگیم که پدخواد داشته باشیم، یعنی در سیاست داخل شویم و بگیم که صحبت کنیم از سیاست. برادر به هم آزادی، به هم ملت آزادی. متاسفانه ما بگیم این مکتب نگذشته و دعوا از سیاست میکنیم. اولین اشتباه ما است که ما سیاست شناسی مکتب نگذشته ما دعوا از سیاست میکنیم و هر انسان میخواد پرزیدنت شود در جامعه عالم سیاستی. ما همین است، هر یک انسانی که در سیاست است میخواد پرزیدنت شود. همین یکی از همون پچینیت نکردن بگیم زیردستان و رهبران. خیلی همون رهبرم بگیم که سیاست شناسی خوندگی نیست و خیلی زیردستش هم بگیم که این چیز نیست. برای همون تصورات انسان ها سر ای است که من در اپوزیسیون آمدم
значит бояд ма главный ма бояд раҳбар бошам. Ман намедонам ма ҳаққи президент шидан дорам. Не, ҳар ка дора ҳаққи президент шидан, аммо як чиз аст ки вақте ки агар мо шумо ман ира мехоҳам ки ҳар як тоҷикистонӣ дар ин чиз таваҷҷӯҳаш боша дар сиёсатшиносӣ. барои як инсон як раҳбар шидан як кор кардан бояд сиёсатшинос бошӣ, ҷомеашинос бошӣ. ва мо мисол мегирем оддитарин мардуми мисол хатлон наметавонад ки ин бо мардуми бадахшона бифаҳмад. яъне ин чи аст? мо ҷомеашиносӣ надорем. нест ин чиз вуҷуд надорад дар мо ҷомеашиносӣ. мисол мегирем ё мардуми суғд аслан мардуми хатлона фаҳмида наметавонад. барои чӣ? барое ки мо дарсҳои ҷомеашиносӣ надорем. дар мактаби мо муҳимтарин сиёсатшиносӣ ва ҷомеатшиносӣ ин дарсҳо бояд боша. аю дарсҳои бекори меҳната дигар физкултура мискултура меган, ӯ дар як ҳафта як борам 20 минут медавӣ, ӯ фоида надорад. аюҷа ягон спортсменам намебироя, аюҷа ягон трактористи хубам намебироя. оқибаташ бо мераи ҳамун соҳара дар университет мехонӣ ки то ки ту хуб шавӣ. пас ин дарсҳо дар мактаб нахрин дар кор ҳастанд. дар ҳолате ки аз ҳамун соҳа мутахассис на барои ту чӣ лозим аст дарсҳо? ин хеле аст. барои ҳамон бигем ки дарсҳои муҳим бояд мо дар ҷомеа монем ки яъне ки ҷомеашиносӣ ва сиёсатшиносӣ дута чиз дарси муҳим аст дар олами ҳаёти инсон. манату мо бисёр иштибоҳҳои зиёд дорем, хусусан дар ҳамин масъала. ман шахсан банда бигем ҷомеашиносӣ ва сиёсатшиносӣ дарсҳои онлайнӣ бисёр мегирам аз ҳар устодҳо, бигем ки хусусан ҳамин масъалаҳода. барои он ки ман мехоҳам бештар ҷомеаро бишносам ва сиёсатро бишносам ва оянда бигем ки бояд мо қадамҳои худомона яъне дуруст монем. на ин ки мисли ҳамун чизи русия аст, солдат не мечтающий стать генералом, мега чӣ мега, это не солдат. яъне баъзан мафкураҳои пучам ҳаст, дар ин чиз як маъно дора ва як чизи бемаъно ҳаст. солдат барое ки генерал шава бояд бигем ки аввал мактабҳоро бигзарад. яъне барои мечта орзу кардан ин фақат бояд мактабоша бигзарӣ. баъзе инсонҳоро ман дар ҷомеамон мебинам раҳбар шидан мехоҳад. ман мегӯям раҳбар мешавам, аммо раҳбар чӣ аст намедонад. раҳбаре ки ҷомеашинос нест, раҳбаре ки сиёсатшинос нест, ӯ дар сиёсат раҳбар шида наметавонад. раҳбаре ки ҷомеашинос нест, ӯ инсон дар ҷомеа раҳбар шида наметавонад. ин иштибоҳи бузурги бигем мардуми ки чӣ дар мухолиф боша, чӣ дар дохил боша, ки имрӯз раҳбарое ки мо дорем, яъне иштибоҳи бузургиш ҳамин аст. барои чӣ? барои инсон ҷомеашиносиро намедонад. чӣ аст ҷомеашиносӣ? ҳатто ки ҷомеаро намедонад, ҷомеа чист, мефаҳме? ва тарафи дигаре ки сиёсата намедонад, даво аз раҳбари сиёсат бидан мекунад. ман мегӯям бояд раҳбар шавам, аммо сиёсат ҳамон бозам бигем ки нозукиҳо ва плюс минус характеристикаи худша дорад. бояд ин чизҳоро бигем одам бояд биомӯзад. агар ки вақте ки ту даво аз раҳбарӣ карданӣ ҳастӣ, пас бояд ту сиёсатшинос бошӣ ки ту раҳбар бошӣ. ӯ намешавад бибирои 4 алиф бтс гап занӣ ӯ баъд бигӯй ки ман метонам раҳбар шидам, ман метонам. не, ин алиф бтс нишонаи раҳбарӣ надорад. мисол мегирем, ё дар интернет 6-4 гап задан ин нишонаи раҳбарӣ надорад. барои раҳбар шидан бояд ту сиёсатшинос бошӣ ва ҷомеашинос бошӣ, яъне ҷомеашинос. агар ки ту ҷомеаро шинохта натонистӣ, ту раҳбар шида наметонӣ. агар гарчанд ту касе бошӣ набошӣ, дар сари ҷомеа раҳбар шида наметонӣ. барои чӣ? барое ки ҷомеа инсонҳои гуногун дорад. бояд ёро ту бишносӣ ва бидонӣ ва ӯро қабул карда битонӣ. баъд ту болои сари ин метавонӣ ки раҳбар шавӣ. хулас, имрӯза мо дар сиёсат давом мекунем, мо воқеан Раҳмонова намедонем аслан характеристикаша. ин основной минуси мо аст. вақте ман бо ҳамон дар
درباره خصوصا همین مسئله رحمانوف در سیاست وقتی با یک معلم یک استاد بگیم همون درس سیاست شناسی میگذاشتیم یعنی درس میگذاشتم برای من درباره خاراکتریستیک رحمانوف سوال داد وقتی من گفتم که در سیاست همین اپوزیسیا هستم مخالف رحمانوف و برای من سوال داد که خاراکتریستیک رحمانوف من هیچی درباره خاراکتریستیکش نمیدونم من نما هوای کوچگی یک دیکتاتور است یک آدمکش است یک قاتل است یک نمیدونم چی است و так вот как بگیم همین کوچه پیشت سکادم دادم یک تبسم کرد گفت که میشود سوز است یعنی میفهمی نمیرم یک تبسم کرد گفت خاراکتریستیک نیست من از خاراکتریستیک رحمانوف پرسیدم یعنی باید من درباره خاراکتریستیک رحمانوف باید جواب میدونم و الان دوری گفته نمیدونی خاراکتریستیک اپانیت خطه که تو دوا سیاست میکنی خب ولی مهمترین چیز که تو باید خاراکتریستیک او را بدونی و زندگی او را تولد او را رفتن او را کرداری او را عبیدی او را خوردگی خوراکش مکتب خوندگیش نه بگیم که چقدر او مثال چند دخته قطعی گپ زدگی است خب چی شکست ها خوردگی است از عشق چی شکست خوردگی است از خلاص همه کرگام بیگام که همه تمام انسان خاراکتریستیکش هست باید تو در او بورا بدانی رحمانوف گفت وقتی تو را نمیدونی تو مخالف او شیده نمیتونی ولی یک احمقانه در کوچه دو وای میگوی میگردی این یگان چیزی بگیم در سیاست رب نداره باز همون چهار تا دیگه ترا نمیفهمیدگی یا رحمانوف نمیفهمید رنگی طوری نمیفهمیدگی اینجون از بس که ترا رحمانوف یک گپی قبه گفتی او میگن ماشاءالله حضور گپ نیست شرینار تو گفتی تو نیستی گفته خلاص اما مضمون داره همون گپ وزن داره همون گپ نه خب عادی ترین چیز برای مرا 10 تا کامنت تا گفت اسکرین روی که من میگم 10 تا کامنت اسکرین کردم روی کردم گفت این جامعه و نزدیکی 100 ساله ها گفت این جامعه شیده نمیتونه برای چی برای اون که وقتی که من بعضن کاری رحمانوف اگر درست گفته باشم همون انسانایی که در یک کامنت دیگر برادر جان تو راست میگوی گپ نیست شری نری اینجا خورد کردگی است یعنی برای چی برای اینکه این انسان ها نمیدونن سیاست چی است برای انسان ها فقط در کار است که تو برای رحمانوف هم تو تا کده رفتن بگیری یعنی تو چند قدر درست است تو چند قدر نادرست است این اهمیت نداره فقط رحمانوف تو تا یعنی مفکوره اینو همی است من گفتم که جامعه را رحمانوف با همین احوال آوردگی است یعنی مردم که ما امروز نداریم همین چیزا را بله درست است ران ایلی پوزنا این درد سر رحمانوف می شود و دیمی چیزی که باز درد سر تو هم می شود و درد سر دیگر انسان هایی که دعوا از مخالفت با رحمانوف میکنه می شود سگی گزنده یک روز صاحب شه می گزه یعنی که این ترمز نمیکنه با همسایه را گزیدن دیگر کس گزیدن یعنی او روز می شود که بگیم ترا می گزه یا گودکتا می گزه یعنی بی سوادی جامعه عاقبت درد سر جامعه می شود میفهمید بی سوادی جامعه عاقبت درد سر جامعه می شود رحمانوف من گفتم کمی پیری کورا گفتم ما پیشت چه کرده بتی امروز همی سیاسته برای من گفت که من در درس دیگری برای در پیشت چه میکنم میتم برای که من اینترس کردگی نیستم قدر با امو ازیا گفتم سیاست های ازیا سلیخ که میدونم اما خوی اگر تو در رحمانوف من در برای رحمانوف یک خاراکتریستیک پیشت چه کرده میتم وضعیت دولت و یک هفته بگیم آموخت تاجیکستان بعد از او خلاصه براریش بگیم صحبت کردیم تاجیکستان بسیار یک حالت وزمین ناگوار قرار داره نه از نگاهی بگیم اقتصادی بگیم اقتصادی که вообще پیزدیس است نه از جهتی اکانومیکی که вообще پیزدیس است
نو از لحاظی بگیم که فهمش مردم بسیار یک جامعه بگیم که اوجه کساد زده است، بسیار کساد شدگی است این جامعه، بسیار مردم بی‌سواد ماندگی است. رحمانوف کنسرویرونی کردگی است پرزیدنتو تونی مردم هم قدر کنسروا کردگی است که و کنسروا را در وقتش نکشوی گفت، اما هر چیزی که بانکا داموندی در وقتش نکشودی اون بگیم که انسان اتراوید میکنه میکشه. امروز جامعه شما در همون وقتی اتراولینی شما دگی است. واقعا امروز جامعه ما راست میگه، در وقتی اتراولینی شما دگی است. خصوصا درباره بگیم همون رفتن دولت های دیگر جنگ رفتن مردم ما برای پول یا برای نمیدونم فند فریب یک انسان گرفتار شدنش با همه کاری که بگیم حکومت شما که کنسروا کردگی است این جامعه را، یعنی کلا بعد از او درباره صحبت ها خلاص این مسئله هاش این دوراندراز است. اگر خواهیم بگیم که میگم یک لب، اما سببی که رحمانوف چرا این کار کرد در جامعه گفتگی سوال پیدا شد و در این مسئله ما کمی بگیم بحث صحبت داشتیم. بسیار یک بگیم که پیشانی زور کرده داد که رحمانوف اصلا خودش کیست. ما دیستریتین در خراکترش نمیدونیم، در رفتارش نمیدونیم، ما فقط رحمانوف یک دیکتاتور میگیم. چرا این انسان این درجه رفت، این سمت رفت؟ گفتگی سوال دارم بگیم ماکسیمالی کوشش کردیم که جواب خیچه پیدا کنیم. و رحمانوف خودش در یک کنسر و SSSR کلان شد که چرا SSSR بعد رسپدش قدر جنگ بزرگ شد رفت، در حالتی که مردم خیلی خودشان بگیم سر پر بودن، شکمشون سر بود، 5 وقت خود داشتن، جای کار داشتن، همه چی را داشتن. یکی رسپد SSSR ده یکی بارا جنگ سر شد رفت. سبب چی بود؟ سبب گفتگی سبب بعد از او برای من بگیم که دیاگنوستی SSSR آورد. آدمی کلانسال است، خودش پالیتولوگ است. دیاگنوستی SSSR آورد برای من کشود و درباره دیاگنوستی SSSR گفت خود مردم سر، خود پر، همه چی را دارن، مردم مفکوره جامعه ندارن. میفهمی؟ مردم جامعه شناسی ندارن. وقتی که مردم جامعه شناسی نداره، اون مردم اینمی ملیش خطاگی دکه یا نمیدونم یک سپیچ کرده یا یک انسانی عادی ترین میتونه اون مردم بگیره با ضد اینش یا با ضد دیگریش بگیم که چیکار کنه، بخیزونه و جنگ کنه. یعنی جامعه شناسی در اینجا مهم است. مردم خودشناسی است این چیز. وقتی که جامعه شناسی نداری، خودشناسی نداری، او سر بدنیت، پر بدنیت. در دوره SSSR ببینین اتاپلینی بود، مکتب بود، همه چی بود، اوقات بود، خوردن، کیف، صفا، استراحت. یگان چیزی که بگیم که نمی در ما و شما نمی کمبودی هست، یعنی این همون چیزو در SSSR وجود نداشت. یعنی همه چی پر را بود. اما каким то образом بعد распади SSSR مردم یکی بارا گویم که در جنگ جدال خیستند رفتن. اینو را چی مجبور کرد؟ چی مجبور کرد که اینو جنگ کنن؟ چرا اینو جنگ کردن؟ میفهمین؟ از بس که جامعه شناسی نداشتن، انسان شناسی و خود شناسی نداشتن. این سر بدن انسان معنای او را نداره که او انسان سر است. گویم که دیگر همش عالی جناب است، یگان کمبودی در اینجا نمیشود. یا که امروزه گرسنگی مردم این نشانه او را نداره که مردم حاضر همه چی را دارند یا گشنه هستند و عاقبتش جنگ میشود. جنگ در اون جایهای میشود یا کمبودی در اون جایهای میشود، در اونجا جامعه شناسی و خود شناسی نیست و سیاست شناسی نیست. یکی از سبب همون رسپدی SSSR و اینقدر جنگ جدال شدن داخل حدودی همون SSSR هم واقعا همین
надоштани сиёсатшиносии ҳамин мардум ва надоштани худшиносии мардум. Доимо ба телевизор як пропаганда мести мы, аммо оқибаташ ин инсонҳо намедонистанд, якдигарро намешнохтанд ва ҷомеаро намешнохтанд. Ину ҳамон одам чӣ хел аст, ҳамон мисли ҳамон як буқае ки дар охир мебандӣ ва дигар пешешда мерези пинҷораро задан мегира, он буқа дар пода намерава, ҷомеаи подаро намешноса. вақте ки дар ҷомеаи пода сар додӣ, ӯ ё қуш намешава ё қатъи ягон гови дига шох ба шох мешава мерава. яъне сабаб чӣ? Сабаб аз сер будан ё гурсна будани буд? Не. Сабаб ӯ буқа, ӯ ҳайвон дар дохили ҷомеа, яъне обществои ҳайвоно бигем ки набуд. мефаҳмед? ҳамун СССР айнан ҳамун шид. гарчанд тра авқотат буд, хурду хӯрокат буд, ҳамат буд, не ки ҷомеашиносӣ надоштӣ. мефаҳмӣ? ягон инсон диншинос набуд, ҷомеашинос набуд. яъне ин чизҳоро консерва кард СССР. ва як муҳлати омад ӯ отравление шид, яъне ки ҷазир шид ва бигем ки кафид ҳамаро ҷазир кард. ва имрӯза ҳолати Раҳмонов, мо Раҳмонов азбас ки бигем ки намешносем, соз дуруст намешносем, яъне бибинед, Раҳмонов яке аз ҳамин хел ситуатсияҳо баромадагии инсон аст. яъне Раҳмонов бисёр тарсу ваҳм дорад. барои ҳамоам агар майдатарин коммент ё лайк да, Раҳмонов мехоҳад жёстка репрессия кунад болои ҳамон инсон. яъне Раҳмонов паридани паша дар назараш ки самолётҳои миг паридестай дар вехи гӯшаш. яъне иқадар бигем дар ин сиёсат хавотир аст. ва як тарафи дигар инсоне ки ҷиноят кардагӣ аст, аз пушт ҷиноят дорад. ва агар аз ҳаминҷа ҷим бид, ҷиноят уже бигем ки бояд отвечат кунад. яъне ҳамин ҷои ҳамон защитаи ҷиноятш аст. уҷара ҳеҷ вақт одам сар намета. ҳеҷ вақт уҷара сар намета. яъне мо бигем ки ин чиза Раҳмонов барои нафс карда истодааст, дар инҷа иштибоҳ намекунем. яъне болои ин танҳо як нафс худаш нест. агар як танҳо нафс боша, дар инҷа тарс аст. яъне ки ман ин кора кунам, ин нафси мазур аст, аммо во тарс пайдо мешавад. яъне тарс меяд дар бари нафс куш мешавад. фаҳмидӣ? тарс қатъи нафс якҷоя мешавад. ҳамун торихи Раҳмонов худаш ки мега ки мо гурусна будем ва ғайра будем, мо намеомӯзем имрӯз маҳкам отаи Раҳмонова намедонем ки буд чӣ буд. ва фақат мо чӣ мегӯем, не қаллиқ буд оташ ё ки лақай буд оташ ё намедонам фалон, не имеет значение ки буд. яъне бояд мо торихи бояд Раҳмонова биомӯзем ки Раҳмонов дар кадом оила ва кадом вазъият ва чӣ дастатка дошт ва чӣ недастатка дошт. бояд ира мо биомӯзем. вақте ки агар мо ира намеомӯзем, мисли ҳамоне ки як боксёра зидди як боксёри дига мебарорӣ, профессионални боксёра, як любител боксёра меорӣ, дар зидди профессионални як боксёр мемонӣ. ин боксёр любителя, ӯ намедона ӯ профессионални боксёр чӣ даро дорад, чӣ хел априкото дорад, чӣ хел бигем ки боковой дорад ва чӣ хел прямой дорад, мезана кадом вақт мезана. ӯ бечора намедона. ӯ баъд ҳамун тов мехӯрад, ята мезана ки ӯ профессионал. ин любительски бигем ки ҳамун қатъи охирон баромадагиш дар ринг мешавад. мефаҳмӣ? айнан ҳамин агар чӣ бо спортам бигирем муқоиса кунем имрӯза, чӣ намедонам ба гов мол бигирем муқоиса кунем, оддитарин содда кадамаеро фаҳмондестам ки ҷавоное ки бигем ҳамун спорта завқ доштаги инсон шояд аз ин тараф фаҳма ва ҷавонои оддӣ шояд аз стройка меёро мефаҳмонам. аз стройка. хуб, яъне ки бибинед ҷавонои азиз, шумое ки дар стройка кор мекунед, на барои шумо як кас меёра мега ки наираи хелки мекунед. аммо шуморо баранд муқобили як намедонам
инсоне ки профессиональный строитель аст, ӯ бала медонад, зилзилара медонад, замина сахтиша медонад, ҳамаира анализоша медонад ки дар инҷа чанд этаж дом бисозад. Ва шуморо биёра бигӯяд ки инҷа чанд этаж дом месозем, шумо чӣ ҷавоб метиҳед дар оҷа? бигӯяд ки мешавад инҷа 40 этаж бардорем. дар ҳолати шумо твёрдости замина намедонед ва грунти замина намедонед. ӯ профессионал медонад, яъне ки шумо дар оҷа никто мешен мемонед. имрӯза ки мо дар сиёсат ҳастем, воқеан ҳам як тарафи никто будани мо ҳамин ҷар нишон метад. яъне хеле ҳам бародар Сӯҳроб Зафарро аз даст додан, хеле дигар инсонро аз даст додан, фалониро аз даст додан. мо намедонем характери Раҳмонова ки яъне Раҳмонов яъне сиёсаташ ози кадом характери сиёсат дорад. мо ин сиёсат чана, мо фақат мегем диктатор аст, ватанфурӯш аст, заминфурӯш аст, инаира дод, унавра дод, инаира дод. Раҳмонов дози ҳичи фарқ надорад. яъне мо бояд ӯро бидонем барои чӣ дода истодааст, то куҷо аз чӣ тарсида истодаастӣ. мо бояд характери ӯро аввал биомӯзем. вақте мо характери ӯро намедонем, мо намедонем бародар. оддитарин чиз гуфтам ку мо намедонем. мисли ҳамоне ки як любителя меорем дар муқобили профессионал мемонем. ҳозир мо любител ҳастем ва дар муқобили профессионал биромадастем ва мо тактикаи бои ӯро намедонем, тамошо кардагиам нестем ки ӯ чӣ хел мезанад. фаҳмидӣ? ва мебироем бигем ки якта каротки ба кавой мегира, рафтем ӯ тараф. барои ҳамо мана хоҳишам аз мардами азиз, аз шумо як чиз аст ки яъне бибинед да, вақте ҳози агар ман Раҳмонова як порча агар гапша агар ҳози ҳаминҷа як корша бигӯм ки ҳамин туғри аст кардагиш, ҳози тамоми ҳамин мардум худи оппозитсия будаги инсон ҳамуро таҳлил намекунанд, намеомӯзанд, резко мебуранд мегӯянд ки ты предатели, ты уже на Раҳмонов да фурӯхта шидӣ. И гапа мегӯянд. ва фарқи мо ай Раҳмонов дар ҳаминҷа сепос. фарқи мо аз Раҳмонов дар ҳаминҷа ягон чиз нест. барои чӣ? барое ки мо ҳам туппа рафта истодем, тупит карда, Раҳмонов ҳам туппа рафта истодааст. на Раҳмонов характерои моро меомӯзад, на мо аз Раҳмонова меомӯзем. яъне жёстка бигем ки ҳамон уничтожат кардан. ин тарафам, тарафи дигарам, чапам, ростам, ҳардаш. ва мардум ҳамин комментаторо бибинед, имрӯз беғайратии мардум болои чӣ мебирояд? яъне ки беғайрат мегӯ, мебахшед, яъне мардуме ки коммент менависад, кадоми ҳамиҳо номи худшон қатъӣ мебирояд? ва як инсоне ки намедонам номш булбул мондагӣ мебироя, ё тра ёд метавад, ё Раҳмонова ёд метавад, ё Раҳмонова танқид мекунад. мефаҳмед? як булбул номаш. яъне ин қадар бигем ки ин инсон дар мафкураш номи худаш бигем ҳамун дарс навиштанаш ё биромадан бо номи худ метарсад, худша ин қадар бигем ки эҳтиёткор мегира, не ки мебирояд траку спокойно таҳлил мекунад, ё таҳқир мекунад, ё дашном мекунад. барое ки мо надорем сиёсатшиносӣ надорем. вақти миллат сиёсатшиносӣ надорад, вақти миллат сиёсатшиносӣ надорад ва ҷомеа инсонҳо фейк мешава мерава, ҷомеа фейк мешава мерава, сиёсат фейк мешава мерава. мефаҳмед? ҳичка ба ҳичка бовар намекунад дигар. яъне боварӣ нест дар атрофиҳо. ҳар як инсон қатъӣ ма бишинем мега ки ҳамин бизи ҳукумат шояд бошад, ҳар кор мекунад, ям қалаванда ё опасния. мефаҳмед? шояд дар калаи ма то бихӯрам ҳамин инсон чота уверена қатъӣ мештаг як қадар біз набошад. яъне дар тафаккури ҳар яктаи мо ҳамин чиз то мехӯрад. як тараф дар мо не, дар худи ҳукумат ҳам ҳамин чиз аст. худи атрофиҳо шиштагӣ мегӯянд ки ҳамиш қатъӣ ҳамин чота нитоя ҳам яки ман революция накунад, қатъӣ оппозитсия қуш набошад.
همه در درون شبهه. برای چی؟ برای که هیچ که هیچ کاره نمیشناسه. ما جامعه شناسی نداریم، ما انسان شناسی، جامعه شناسی، خود شناسی نداریم. برای ما هر کسی بشینه بگیم که شد همه بزای با فکرم وشتگی همه قطعه پازیچیا نباشه، همه فلانیش. یک سیاست شناسی تاجیکستان دخنه میکنه که یک کاری اپوزیسیا را بگه توغری است، دخنه میکنه. اگر نمی کلمه در رحمانوف میگیره میبره زندانش میکنه. اما ما دخنه میکنیم یک کاری حکومت حاجی برو ما بگم که نمی چیز درست است. یعنی در سیاست همین بعضی پرینسیپ هست، بعضی طرف هست، بعضی چیز هست، این وابسته. خاطری که رحمانوف در اوجه است، من ایره گفتنی من در جامعه رحمانوف بدبینا من دشمن میتابم. برای مکسیمالی من بگم که از این چیزا خودداری میکنم. اما اون کار با جامعه ضرر داره یا فایده داره یا که ضرر هم داشته باشه در جامعه تصمیم درست بود برای در جامعه بیرن. این چیز فقط یک انسانی که درک میکنه جامعه و بیرن میدان داخل سیاست، این آدم میتونه انالیز بتایره. میدونی؟ ما انالیز کرده نمیتونیم، ما باید توپ حمله کنیم. میفهمی؟ ما توپ باید رحمانوف حمله کرده. نمیدونم تو دیکتاتور، تو پدرنالات، تو فلانی. رحمانوف هم توپ باید حمله کنه به قپا. نه که رحمانوف هم از گفته های بگیم اپوزیسیا، از طلب های اپوزیسیا هستن در داخل اپوزیسیا انسانی بگیم گرامت نیست. نه تنها اپوزیسیا، در تاجیکستان هم انسان های گرامت زیاد است. میفهمی؟ انسان های میفهمیدگی سیاست جامعه شناس هست. انسان ها فقط بها داده نمیتونن، فقط گپ زده نمیتونن و در یکان جای جامعه حق ندارن. چرا ما میگیم رحمانوف امروز نمیخواه از کادرها بگیره؟ کادرهای چی از مخالف باشه، چی از کادرهای داخل باشه. بگیم فرض کرده مخالف نگرفتیم که در داخل چقدر کادرهایی که ما داریم باید از او استفاده بر. چرا رحمانوف نمیبره این کارو نمیکنه؟ سوال میتونید در کامنت بنویسید. چرا رحمانوف از کادرهای جوان با عقل میفهمیدگی یا کلان سال چرا استفاده نمیبره؟ چرا او را نمیاره در جامعه بگیم که بشنونه بگه که دوای جامعه را باید ما مسئلهش حل کنیم؟ یعنی که چیکار کردن داره؟ برای چی نمیکنه؟ میتونین بنویسین فکراتونو. جوش در کامنتو остановка میشه. نه این نمیست. یعنی که مفکوره که همی باشه همی میشه. برای رحمانوف خوب است، برای رحمانوف توپای است، برای رحمانوف بیعقل است. یگان انسانی توپای بیعقل 33 سال نمیتونه حکومت داری کنه. این چیزا باید چوت که بفهمی. 33 سال یگان توپای بیعقل به مفکوره حکومت کرده نمیتونه. لیکن چرا کادرها را استفاده نمیبره؟ چرا نمیاره جوانو را در داخل تاجیکستان سالانه از خارج از دیگر جا میخونده میومدگی هزارها جوانو هستند. چرا دیپوتاتای ما ایواز نمیشوند؟ چرا بگیم که وزیرای ما ایواز نمیشوند؟ چرا در جاهاشون آدمای نمیویند؟ میدونی؟ ما میخوایم جامعه ایواز شود، ما میخوایم عقل سالم باشه، اما بگیم که ایواز نمیشوند. میدونین برای چی؟ نمیدونین. همین کلمه را همون با نزدیکی هم شنیده بودم که یک برادرای بگیم حسین اشرف هم گفته بود و سلمان برادرم گفت که حرکت سیاسی گروهی بسیار برای خودش دیسپلین نداشته باشه، باید تا دیسپلین بیرون نبرای. اگر که تو بیرون برآمدی، یعنی که از همون میار که برآمدی، بگیم که اوجه تو یعنی در اینجا حق ایستادن نداری، تو باید بیرون برای، برای که تو در میار ما توغری نمیگیری. امروز در میار داره اینمی حکومت هم ساختگی است. همین میار دیگر اینو نه کلان کرده میتونن نه میده کرده میتونن. یک میار شدگی است این چیز. از همین برآمدگی چیزه با مفکوره امام علی رحمان که امروز همون میگن پرزیدنت، این
مغزی دولت است یا دلی دولت است یا نمیدونم بگیم همون چیز است. باید بگیم که پرزیدنت، یعنی ببین مغزی سر تو چقدر چیز قبول میکنه تا همون را میتونی که قبول کنی، از او زیاد نه. همین اساس بگیم که دیسپلینایی که سخت میمونه از او شکل و شک پرا و رنگ ستالین بارین راسترل میشوه. در اونجا دیگر جوانی کادری نوام بیویا اون نمیتونه یگان مهارت دیگر کرده برای که او دیسپلین نداره. میفهمه؟ یعنی او دیگر هیچ کار کرده نمیتونه. و رحمانوف از کادری نو شبهه میکنه و اینا اونجا اومخته شده اگه свои братишки, свои гуфти ҳамун гапо дыздо, свои ҳамун мутобиқи меъёри манда туғри мегиранд. Тамом истодан бигиранд ино. Барои ҳамон иваз намекунад. Барое ки дисциплина мега ку бигем ки бародар Ашуров ҳам гуфт мо ҳамин гапишда розӣ нестам. Яъне ки дисциплина дорем, бояд мо аз дисциплина берун набироем. Барое ки аз дисциплина мо биромадем, дигар мо мешканем. Не. Мо дисциплина дорем. باید ما دیسپلین را расширять کنیم. یعنی دیسپلین ما باید обрабатывать شود، نه قاق شود مونه. پروست از رحمانوف قاق شده موندگی است. обрабатывать نشید. اگر که از ازل همو کادرهای جوان یا انسانایی که چی باید رحمانوف میتونیش گوش کنه و بگیم که این چیزا برای خودش شبهه نیاره و همون یک بند گره بزه باید او گره را هوی کدن نرکور است. یا یک شلنگ گره بزه باید از اون طرف او اثر بده از اون طرف او میبروه. نه، باید این گره هوی کدن نرکور که او برو دل شه. همین خیل باید بگیم که همین گره ها را باید هوی میکردن. یعنی ما تو چند سنگین کرده آمد سیاست برای هم امروز میترسه از این گره را کشیدن. خیلی رحمانوف میترسه برای که دیسپلین شخصید مون اوجه مفکوره های عادت کردن اوجه تمام میفهمین. مثل همون چخیل است مثال یک آدم یک کار میکنه در یک جای میرسه کو یا یک تجارت میکنه، مثال گیره ماهانه میویا $1000 درآمد میکنه، ماهانه $1000 درآمدش میشه. میگه تمام نیستی یک کسی حساب کتاب میکنه در زندگیم 100% از $1000 ماهانه، خصوصا در تاجیکستان تمام. یعنی که او دیگر دایش حرکت نمیکنه و در همونجا میمونه، میترسه دایش حرکت کردن در که اوج ما اگر پولا بگیرم در اونجا ولاجیت کنم اینجا ولاجیت کنم، اگر در طرفه شومش کار کردن نتونم هم ایش میمبره هم اوش بسایم یاتش بیام یاتش سخت بقپیم. یعنی سخت میقپه اونجا را اما اولادش قطعی خودش زنش بگیم اکش دودارش هم مگزین سخت میقپن اولادان همو $1000 ده اولادان میشینه. اما فکر نمیکنه که $1000 اگر ده اولادان تقسیم کنیم اگر همین 10 نفری که در مگزین آوره یه مره تایما اگر بریم در دیگر جا کار کنیم $200 بیاریم $2000 درآمد میشه. اما ما $1000 درآمد ده همه اویله همه کسا زندگی داریم و همه کسا در همینجا کار کردیم. این چیزا را حساب نمیکنه. انمو دیسپلین شخ میشه و میمونه. و البته با مطابق زمانو که بگیم که همون اینفلاسیا میشه و نرخ پایان و بالا میشه و همون نرخ پایان بالا شدن ده او درآمدش پایان و بالا میشه او پروست همون سیستمش یک خیلی است ایواز نمیشه او کمتر نرخ بالا میشه. امروز تاجیکستان هم همی است، همون دیسپلین شخ شده موندگی است، ولی که نرخ دیگه اتوماتیک بالا میره و جامعه جهانی اکونومیک پیش میره و قفا میره و تاجیکستان هم برابر همون بگیم بالاتر میره و پایان میاد درآمدش. مثال 1 کیلو تیلو را اگر 10 سال پیش بگیریم چند قبه دوزی چند قدر است. یعنی این در این کار ما دیگه حکومت سهم نمیگذاره که بسازه یگان چیز، فقط حکومت تکیه‌گر بازار جهانی میشه که اون چیزی که تیلو نقره اوران و رطوبت همه چیزی که تاجیکستان میگیره فقط زویشی دیگه از نرخ جهانی میشه. یعنی او را کار کردن در کار یا کار دیگه کردن در کار، یعنی این چیز نیست. مثال عادی ترین در بازار در جهان آهن چند سم است؟ تونش فلان قدر. از 1 تونه آهن 1 ماشین میسازن.
یعنی یک تونه آهن میگیرن در $200 ایرا کورکارد میکنن یا $300 یا میارن 500 میشوه کورکارد میکنن ایرا یک تکنیکه میکنن میبرورن در بازار بگیم که $20,000 میفروشن یعنی از یک تونه آهن 100 برابر بگیم که قریب زیاد پول کار میکنن برای که کورکارد میکنن اما ما نمیکنیم این چیزا را ما زویسیمی از بازار جهانی هستیم از نرخ جهانی فقط حکومت تاجیکستان سخت قپیدگی است که همیش سیستم نشکنه انا که اینا پیر شدن خب سوال میآید در اینجا یعنی توکای رحمانوف میتونه ایرا بقپه اینا پیر شده ایستادن مرده ایستادن و غیره البته که هر یک تای مردنی برای رحمانوف هم یک ستم سیاست گم کردنش است همین امروزه دیپوتات و همینو مردنش یک ستم سیاستش است رحمانوف میتونه در جای جوانو را بیاره میتونه چی نمیتونه بیاره اما رحمانوف شک شبهش در جوانو زیاد میشوه یعنی بازم جوسکا میشوه یعنی که همون سیاست بازم سخت میشوه یعنی که از امروزه دیده باز سختتر میشوه اگر فرض کردیم فردا اگر 2 تا دیپوتات بمره در مثال 2 تا رحمانوف باور میکردگیش دیپوتاتش بمره در جاش مجبور شوند که از زینه پایان یک کس بالا بیارن رحمانوف بازم جاسکی میخپه یعنی چرا سال تا سال سیاست رحمانوف میروه سخت شدن میگیره در جای سلب شوه سست شوه در جای تنقید شنو شوه در جای نمیدونم کار شوه اما این رحمانوف هم قدر سخت میروه البته که یک ستومی که بگیم میشکنه همین خونه تمام خیلی است اگر یک ستومت که شکست و او را دمکرات میمونی بالا میکنی یک ستومی نو میاری میمونی و یکی 2 ماه همون ستوم که شبه کده میستیده یکون چی نشود همین را من درست مونده بودم میخوش سوز داده بودم سامریز قیطه هم جا آهن دیگه میکشیدمش همین تاش خیلی باشه سوز باشه همون ستومی همون خونت برای تر شبه است اما از او در ستوم های کهنه در بر او ایستادگی است از او شبه نمیکنی میدونی برای چی برای که چندین سال است تو ایستادگی فقط او را میبینی که ایستادگی است یعنی تو میگویی که تو باوری از او ستوم کهنه داری اما از ستوم نو باوری نداری یعنی ورنداتون هم خیلی شدگی است اودیتری یعنی ورنداتون در یکون ستوم بشکنه در جاش یک ستومی نو بمونی هر بار گذاشتن در بار نگاش میکنی که ایستاده سوزه غلطیده نه غلطیده یکی نه طرف بودگی ستوم نوخه کچیدگی باشه که او ور نیایی ستوم برای که اوجی دیلت از این پرسته از این دیلت پوچ عیناً همین است همین ستومای سیاستی رحمانوف که امروز داره کادرای نو میاره اما رحمانوف از سیاستش بازم جاسکی تر میشوه نه تنها بالای کادر بلکه بالای همون چرس کادر باز این سختی باز بالای مردم میگذره امروز هم سخت شدن سیاستی رحمانوف هم عیناً سببش همین بود که مثال گیم چند تا انسانای اطراف بودگیش گنرال ها مثال گیریم و یا غیره ها نمیدونم او را زندان کرد رحمانوف و از یک طرف خطر دید که او اپسنی هستند اما از همون زندانی رحمانوف دیلش پرتر است از اون یک انسانی که میلیس رحمانوف و امروز نو است در باری رحمانوف از همون گنرال دیلش پر است که گنرال بود قین ترین وقت در برم بود اوورنس داره یکی نه نوی که میلیس در باری رحمانوف است از او قبواری نداره بود همین بگیم که وقتی که همون باوری های اطراف یک تا که بگیم کدامش مرد کدامش نمیدونم کمبودی بیناشون جنگ جنجال شد نفهمی شد رحمانوف از ولست خود سو استفاده برده رو زندان کرد مثال یعقوب و غفار و غیره باید یورا نمیکرد زندان ریال نه یورا باید زندان نمیکرد یعنی اینو ستومی رحمانوف بودن و در جای یه آدمای نو آورد برای آدمای نو سراز رحمانوف جوسک کنترل سخت گرفت رحمانوف دراگ نیست رحمانوف به عقل است کنترل سخت گرفت و تاثیر کنترل در جامعه پست میره و میرسه برای همه روز تا روز رحمانوف دیگر میگم که وقتی گوشش یه پشه بپره بگذاره خیال میکنه که ریاکتیو نیست عملیات گذاشت یعنی اینقدر احتیاط میکنه رحمانوف از همون خودش احتیاط کردن در بالای مردم ظلم کردگیش خودش احساس نمیکنه میفهمین یعنی رحمانوف
برای احتیاطی خودش میکنه این کارا. ببینین یک بچه‌تونه یک کاری جزیر کرده مونه، خاطری که یگان چیزی غش داد دستش بزنه یک کار کنه، شما یک با او را احتیاط میکنین که نزنه دستش، نه که دستش زد برای او را بگیم که دو دیگه همین کار نکنه، همین بگیم همون یک نمیدونم دارو است جزیری است، او گودک هم قدر رمند شپ خیمچه شپش میکنین که برای که از دوست داری تو نمیکنین که دو دیگه همین کار نکنه، نه که نمیدونین که از او یا بردست در غجدی زدن شما 100 برابر او گولک اذیت زیاد داده. میدونه؟ عین همین سیتواسیون تو خورده ایستاده است. رحمانوف خیال میکنه که من بالای غمخوری مردم دارم، یعنی این کار کرده ایستادم، نه که قدر اذیت داده ایستاده است. هم احتیاطی خودش هم گویا که همون گفتم که هم گودک تا چخیل میکنی یک سوید دبره و دست بزنه توک یا بار میزنش، نه که ایس کشیده میاری مطرح گفته بودم که توک دانه راست گفته ریمنت هم میگیرن از او توک ده بتر کده گلک هم میزنیم. ایده با 3 بار دیگه 4 بار دیگه تو یا 10 بار دیگه هم توک بزنش، یعنی کنوش و پوچوش کبود نمیشه. نه که شما با درجه بر ریمنت میزنین گلک از توک نیبه از شما سخت میترسه. هر باری که توک در رسیدن شود در کلاش شما تو میخوره. امروز رحمانوف عیناً همون کار کرده ایستاده است. برای که وقتی که ما نمی‌آموزیم سیاست ای توتا کدر رفتن میگیریم رحمانوف دیکتاتور، رحمانوف فلانیه، رحمانوف تریه، مرا زندان کردی رحمانوف. او رحمانوف خیال کرده است من کار خوب کرده است در جامعه. میفهمین؟ او خیال میکنه که من گنده کاری زور کرده استم، من حمایه کرده استم میره. همون گولک زدن دم کو خیال میکنی حمایه کرده استی گولک. او زدگی خطه با اینوباد نمیگیری، فقط زدگی تو که با اینوباد میگیری. امروز رحمانوف دوره اینا نمیکاره میکنه. او خودش زندان کاگیش با اینوباد نگرفته است، او خودش کشتگیش، او خودش کار کردگیش با اینوباد نگرفته است، فقط با اینوباد همو توک زدگی را گرفته است. میگم توک چی بتر زد؟ من تو گفتم توک دانه راست. یعنی که امروز سیاست رحمانوف عیناً همه چیز است. برای همه دوستای عزیزم وقتی که ما چیزی را میگیم یا نمیدونم بعضن حالت میشوه که من شخصا بسیار چیزایی را میدونم که تصمیم رحمانوف گنده درست بود، خود به ضرر جامعه اومد. داخلی ما ضرر دیدیم از او چیز، زیان دیدیم، اما در سیاست بیرونی ما فایده دیدیم. سیاست چیزی نیست که فقط داخلی باشه، سیاست مهم بیرونی است. آبرویت، افطاریتیت و نمیدونم دولتیت باید در بیرون چه خیلی شناخته میشه. او در درون همون داخلی اویله است. ببینین اویله مثال تون بیارم، اویله های هستن در داخلشون میدروی کو میرای جنگ، جنجال، پرابلما، بوارک، گوت یامو گپوکو یک چیزای در داخلی او بدروی ببینی حیران میشه. لیکن در کوچه ببین خیال میکنی این بچه ایتری اویله را حواس میکنی در کوچه، نه که در خونش بره، در خونش مشکلی زیاد داره. یا همه ما همین خیلی اویله هستیم، هم خیلی هست. انا که شما تصور کنید ما همون پرابلم خونگی را در کوچه ها بگیریم بگردیم چی میشیم؟ یعنی 0% میشه میریم. فهمیدی؟ میگه ایره ببین نه در کوچه میبروی نمیدونم نان خورده گودک شگب میزنه، این شگب میزنه. اویله های هستن در داخل خونهشون در گودکشون مسکره یا شکره حساب قطعی میته، روغن ماهانه حساب قطعی اوقات میکنه. در کوچه میبینیشون میگوی که یک گرینی دورانده انسان هستن، گب نیست. مهمان میوید در خونش دسترخانه کو پیسته و مغز مویز آخران مدلش میریزن، میخری کو میگو بله این زندگی را ببین، این شعر نرای زندگیشه. نه که آدم هستو میبروین خودش نون قاق پوشیده میشینه. فهمیدین؟ این یعنی سیاست داخلی و سیاست بیرونی است. همین اویله نشانه نمو دولت داری است. پروست عیب در ما بسیار هست که ما تمام چیزی داخلی مونه میگیریم و در رادیوی آزادی و در دیگر جا رکلام میکنه میگرده ما را نمونده است، ما را ایکده است، پشالو گل خوجا پا اوتا اوچا. ما نایت مونا میگیریم در کوچه میبروریم
در جامعه خودمون به آبرو میکنیم. میفهمید؟ ما خیلی نادرست سیاست دولت است که امروز بگیم مردم از بیسوادی، از مفکورگی، مردم از اینجا رپرسیا، اونجا رپرسیا، سرحد بگیم جقیدگی، داخل جقیدگی، یعنی برای مردم مفکوره داده نمیتونن تا که مردم بگیم که وقتی که داخلی پرابلم داخلی است بیرون که برامدی باید گرده باشی، باید ندونه که تو در خونه چی اوقات داری، چی میخری، چی کار میکنی. خیلی تنی رپرسی همون بگیم که همون دولینی بگیم همون حق ندادن، یعنی که اینمی چیزو است، اینمی چیز. و اگر بگیم که رحمانوف در جامعه بیرون ملت شرمنده کرد، من میگم نه، ما در بیرون ما خودمون ملت شرمنده کردیم، یعنی بیرون برآمدگی انسانو. برای چی؟ برای اینکه ما همون درسی بگیم که گفتم که خودشناسی نداشتیم و جامعه شناسی نداشتیم. اولین چیزی که است، یعنی ما سیاست شناسی نداشتیم. اگر که ما سیاست شناسی و جامعه شناسی و خودشناسی می داشتیم، رحمانوف همی کم ترکه بگیم همی ساحه‌هاش اگر همی شاخه ها را بگیم که می قپید، امروز ما این همو در جامعه جهان شرمنده نمیشینیم. میگم اویله هست خونش بره باور که گفتی همو گپو زندگیش خیلی ترب زندگی میکنه، یعنی همه چی کنترل است، روغن به حساب است، قند به حساب است، باور که خوردن کودکش به حساب است، ماهانه همه چیز است. هم خیل همو در کوچه میبینی یا که در خونش جنگ هم داره، پرابلم های زن شویی داره، پرابلم های دیگر چیز داره، پرابلم بین خشتومان کلین است. در کوچه میبروین کو خشتومان کلین میگوی که اوچه و دختر است، برای که درون است. یعنی سیاست داخلی و سیاست بیرونی است، یعنی مشکلی داخلی و مشکلی بیرونی. باید از این چیز ما آگاه باشیم، نباید در همه جا ما بنالیم. ما باید گرده باشیم و سیاست ما درست بدونیم و درست تحلیل کنیم و درست گپ زنیم. ما نباید مردم تو چند از طرف رحمانوف تو پای میکنه مردم بیچاره، از این طرف ما بگیریم تو پایش کنیم. برای بیچاره کمبغل کیف است که یه بار یک آدم رحمانوف دیکتاتور بگه، او کیف میکنه از این چیز، او راحت میکنه. آه رحمانوف دیدی این شری نره، این گفتی را نه، فایدهش در چی است؟ ببین یک سنگ میپرتوی برای نمی توت میشه در پشتوی خونه، میدونی نه؟ همون توت دا گندشکا میشیشتن، ما سنگ میپرتویم برای پراندن گندشکا، سنگ میزدیم، رگت که قطی میزدیم یا دست قطی میزدیم یا یکون تیوق میپرتوفتیم که گندشکا را پرانیم. فایده و ضرر داشت همون چیز. فایدهش این بود که ما گندشکا سر میکردیم، ضررش بود که اوینه میرفت، سنگ میرفت در یکو اوینه میزد یا شفر در میزد، میشکست، زمستون داد خونه مونده و میچکید. میفهمی؟ یعنی باید ما را فایده و ضررش گرفته باید کار کنیم که همون سنگ پرتوفتگیمون چی فایده داره و چی ضرر داره. یعنی فایده زیاد است یا ضرر زیاد است. وجه ما هم نمیدونم در کوچه برامدن رحمانو گفته داد وای خودمون جبر دیده گرفتن، این فایدهش زیاد است یا ضررش زیاد است. باید این را ما ترازو مونیم، باید باموزیم که بچه وجه ما رحمان و دیکتاتور میگم خدمت تری احمق میکنم و من در جامعه جهان یک ستاتوس احمق میگیرم، شاید یک ستاتوس لاخ میگیرم. چرا ما گرد مبارزه نمیبرم؟ یعنی که بگیم بر مبارزه عقلانه، سیاست، کتاب، نمیدونم دفتر، روشکه و گپ دیگر چیز، چرا ما این کار کردن نمیتونیم؟ برای اینکه ما در سیاست میگم سیاست شناس نیستیم، جامعه شناس نیستیم و خود شناس نیستیم. سه تا مشکلی بزرگی که ما در پیش داریم، ولی کجا رسه ولی بگیم که
идора кардани давлат. Ман ростша мегӯям, ман боварӣ надорам дар идораи давлат бигем аз атрофиё. хуб Раҳмонов як Раҳмонов ду мешава. Як муҳлат мешава ки ино ҳам бигем ҳаму баъде ки ҳаму ситм мешава, ино ҳаму ситмо қатъи шох мешаванд, барое ки ин таҳқир нест барои дӯстон, барои бародарон. Ин бигем ки як танқид аст ки то ислоҳ шаванд. яъне дисциплинабозӣ ва ғайрабозӣ бояд набошад. Конститутсия бале қонун хуб аст. ҳар як бигем корхона қонуни худша дорад, аммо ҳамун корхона ҳам бо мутобиқ ва табиати коргар боз бигем ки иваз мешавад. ягон чиз дигар бигем ки чизе нест ки иваз нашавад. мо мутаассифона аксар чиза меорем, фақат ҳам як чизе ки дар каламон омад ҳамура мезанем ва ура мегем қонун аст, дигар тамоми нами бояд намира касе поймол накунад. касе дигар мисли ҳам Раҳмонов дигар то озодӣ да ҳақ надорӣ. дигар то намедонам, то бояд сигарет накашӣ дар кӯча, то бояд одамо доимо галастуқати бибинанд, намедонам, то бояд то зоҳиран мегӯяд ки дар ҳамон мардум бояд хеле сиёсӣ битовӣ. аммо ман як инсоне ҳастам ки умуман кайфа дӯст медоштаги инсон ҳастам. ман природара дӯст медорам, ман кӯҳа дӯст медорам. ман чем аз ин либосҳои кастум бурук нахеле муза пуза нахеле бигем керзи перзиё боша пушам, асб боша. ман ин чизора дӯст медорам. мара кайфиятам ин аст. ман шашлик мекунам. ман бигем як яъне таҳлили сиёсат дар ҷош меояд, аммо бигем вазъията ки меомӯзӣ мекунӣ. аммо бо ин тараф меравем, ман як инсони оддӣ ҳастам, ман авлиё нестам, ман ягон шайх нестам, ман осмон фуромадагӣ нестам, говараи ман осмон фуромадагӣ нест. ман як қаллиғи оддӣ ҳастам. фақат ҳам қадаре ки ҳамун сиёра аз сафед мебинам сиёсат чӣ аст ва бу кӯшиш мекунам дар ҳамин соҳа биомӯзам ва бигем ки гап занам дар ҷомеа. имрӯз мо куллан бигем неправилни руслада рафта истодем. мефаҳмед? мисли ҳамоне ки най чӯабиги най шикофида битиқ дар ёдтон ҳастам хеле ҳолато. фан мекарданд ку кӯчада рафтаистем, тобистон гарм ҳамта кӯчада сархам рафтаистем, иҷабиё ин най шикофида гиндишча ҳастай. нами чӯабиги битиқ оз як гиндиш мепара, ма рагатка қатӣ мезанам. ӯ дурӯғ мегуфт. ва қамиши дроз бу дар дист мо медод. ва ҳамун шикофида телаш мекардем. як хабомона нигоҳ мекардем, хонасӯхта барвақт гирехтагӣ аст. очаш овара ҳар як занбур мебурома, дар як занбур мебурома, ғиндал вор намқанам қа занбурумда ҳамла мекарданд, дод гуфта гирия карда мегирехтем. имрӯз мо нашава ҳамин кора бигирем ки ҳамин одаморо бигем ки чӯабиги най чиқрида битиқоз як чиз зур мешава, як чиз зур мебуроя, оли гиндишк мебуроя, оли бибин, оли битиқи як гиндишк мебуроя. яъне ки нашава ки баъд занбур бибуроя, авҷа қафота нигоҳ кунӣ ки диста да чӯдудагӣ одам худаш нест, таиву занбуро мондагӣ аст. бояд мо дуруст таҳлил кунем ва дуруст биомӯзем ва ҳамун поведениямон ҳам дар ҳамун сиёсат бояд дуруст бошад. бале мо дар сиёсат бигем қонунҳои байналмилалиро вайрон намекунем, аммо чорчӯбаи инсониро вайрон мекунем. воқеан баъзан дашном, таҳқир, намедонам, дар ҳаққи оташ расидан, очаш расидан, бигем намедонам, занаш расидан, духтараш расидан. бале мо чорчӯба қонунҳои байналмилалӣ Тоҷикистон қонунҳои бигем вайрон намекунем. аммо мо қонунҳои инсонӣ менталитети худмона вайрон мекунем. яъне касе ба касе ҳақ надодааст таҳқир кардан, дашном кардан иштибоҳ дорад. ин ки аст бигем озбест ҳамун гуфтам ку талоқ додагием ҳам дар никоҳам ба дигар то ҳозидора касофатам аз фамилияи ма ва аз номи ма дил канда наметонам. ба ҳар ҳол фаҳмидем дӯстои азизам, барои ҳамо
اگر که من اشتباه کرده باشم اشتباه مرا میتونین علمی یا نمیدونم سلیمان میتونه که کمبودی را در ما پردیوید کنید. اما اوچای مرا حقارت کردن یا زنی مرا حقارت کردن، کودک مرا حقارت کردن، اوجش ما قانون های همون انسانی را دارین ویران میکنین. یعنی اینجا واقعا همچون یک من هم باشم در جای امام علی، مایلی ما یکم پرتنزیا ندارم تو از روی قانون پردیوید کردی، اشیبکوی قانونی دولتداری مرا و غیره را کم نیست. نیکی آوردی تو چای مرا در جا خوش کردی، زنی مرا خوش کردی، و من بگیم که غضبی میشم، من عصبی میشم. تو دختری مرا آوردی خوش کردی، نمیدونم دیگر چیزای مرا. یعنی خودی ما میگیم که مادر زن این از نگاه دینی مقدس، یعنی برای انسان یا ارزش ترین چیز است و خودمون پزولیت میکنیم که ما اوچای امام علی را، زن امام علی، دختر امام علی را چقشیم. من بعضن حالت عصبی شده حقارت کردگیم، نیکی من په پرینسپو اوچای یگان کیره، دختر یگان کیره، زن یگان کیره چقه نمیشم. خودش با یگان حیوان مقایسه میکنم، اما زن گلک دختر شد تو امروز من چقه شدگی نیستم. برای چی؟ برای اینکه من میدونم که همین چیزی ما دا چقه شوه. اگر ما همو دم بقپمش، یعنی نمو جوش دا میگیرم، به یگان شکشو باید زنش میکنم، سر میتم، یعنی دخترش میکنم، یعنی استفادهش میبرم. ما همین خیلی گیم عادت دارم، اگر بقپم در دستم او انسان فقط نم تجاوز میشوه. برای چی؟ برای اینکه اوچای ما در سیاست نیست، زنی ما در سیاست نیست، ما در سیاست هستم. تا اگر در گپی ما پریتنزیا داری، دمون فکت اسناد قطعی بیا بگو. ما گفتم که در ملت ما هم که پریتنزیا داری، اسناد قطعی بیا بگو که نه اسناد است، همین جاست. اما نقلی بابود قطعی گپ نزن، نقلی مومتا گپ نزن. مثال گیریم نقلی همسایوتا گپ نزن که هوایی گفتگی هستن، یگان اساس ندارن. اگر گفته باشن همو گفته رو اساس پیدا که بیار. ما باید نخیل باشیم. برای همون در سیاست اشتباهی ما داریم، اشتباهی ما بزرگ هست، خیلی بزرگ هست. و من واقعا میگم مثال در همین سیاست شاید یک انسانی که همون سیاست شناس یا جامعه شناس بود، بگیم همین برادر سهراب بود، همین انسان واقعا یک جامعه شناسی داشت. و دیمین انسان یکی است، من راستش میگم میره، برادر محیدین کبیری است. یعنی سیاست شناسی و جامعه شناسی و خود شناسی دارد. و خودی سهراب ظفر هم برادر هم خیلی بود، جامعه شناسی، سیاست شناسی و خود شناسی داشت. الان من در دیگر انسان حالی دیدگی نیستم این چیزا. الان من دیگه دیدگی نیستم. شاید در خدمم همین چیزا دیدگی نیستم. که من مثال بازم کوشش میکنم دویمو در باره بگیم همون این یا اون همون انسانوی تجربه داره همین سوها را پیدا کنم. تاریخ شناس باشه، سیاست شناس باشه، کمی قطعش بگیم که درس بگیرم، خواهش کنم که یک چند درس ها برای ما بآموزه. اما در اون حالی که من پروفسیونالی در یونیورسیتش نمیرم، 3 سال 5 سال خدمت یک باره در این مسئله صرف نمیکنم. من خدمت پروفسیونالی جامعه شناس یا پروفسیونالی سیاست شناس گفته نمیتونم. اما حداقل با همون خلقی یک میانه برای خودم میتونم بها داده که مثال جامعه را یا سیاست را یا نمیدونم رفتار خدمت بها داده میتونم. این حد هست. اما حالی همی کم است. یعنی از گوهره تا بگور علم گفتگی است. یعنی این علم پایان نمی‌یابد. مثل این همی علم باشه، باید همون سیاست مثل که این همی علم باشه. ببینین علم ببینین هیچ وقت بگیم نوکا نمیسته، میروه، کشوده شده رفتن میگیره، دیگر شیدن میگیره.
امروز اگر همون سیاست امامعلی هم کشوده شده رفتن میگرفت ابناولیت شدن میگرفت همون ورسیاش بگیم که یک ورسیای نو دا میگذاشت دیگر اینقدر ناراضگی مردم نمیشید اینقدر رپرسیا نمیشید خب و برادر گروه 24 ما توصیه میتونم که مثال از همون اسبی منمنی فرامدن برای که من این اشکار چی میکنم یعنی که ما نباید آدمای منمنی باشیم و دیسپلینا باید ابناولیت شوه یعنی که نه اونی که در شاخ شوه بیسته عاقبتش بگیم همون سیستمای رحمانوف میشوه اگر هم یک دیسپلینا بیسته دیگه دنیا ابنوید میشوه حتی که نرخ‌های اینفلیاسیا میشوه بالا میروه پایان میفرویه اگر که ما ابنوید نشیدیم سیستم را موندیم قاق کرده یکی از همون شکست سیستم SSSR هم همون یک سیستمی بود که دیگه ابنولیت نشید نرخ گوگرد یک خیلی استاد نرخ قند یک خیلی استاد نرخ یعنی که تا چندی که بعضی چیزها دنیا جهان بعضی ها بگیم ایواز شدن SSSR پروست خواست همون هم خیلی با قپا بیسته که 70 سال نرخ گوگرد یک کپک بود ایواز نکرده یعنی تغییر نیاوردن مردم مفکورش قاق شده مونده مو چیزده بعد که وقتی که نرخ کلوش 20 کپک بالا شده بود تمامی مردم خیلی میتینگ برداشت که چی با کلوش 20 کپک قیمت میشه گفت یعنی که این چیز بود برای مغز سر مردم دوی ما باید بگیم که تست در این درون کار باید عادت کنونی یعنی بالا رفتن این نرخ پایان رفتن این نرخ تغییر یافتن سیاست و غیره چیزها باید ایواز کنی اوزی من واقعا بگیم بسیار سخت میترسیدگی جا دارم بعد رفتن امامعلی این مردم در قلب جا کلان شدگی مردم از این قلب برآوردن قین میشه و چند قدر دیگه وقت در کار میشه که از این قلب ببروری مردم میفهمی نمیره این چیزی نیست که از ریولوشن شد یا نمیدونم رحمانوف مرد یا که حکومتی ها پول تسلیم شدن حکومت سپوریدن و تو بگیری فردا دا بگویی که مردم نمیشه مردم قبول کردن نمیتونن اکثر چیزه مردم باید از این قوله برآمدن همین ماشین است اگر همین 2 ساعت 3 ساعت بشی ای ماشین بفروی اگر کنود گیز میشه میمونه یا 4-5 منوت قومت تراس میکنی ایس میره قفو میکنی پیش میکنی دستو تایتاری میکنی کتفود میچسبه چیزی که نیست که 33 سال در قوله بیستودگی چیز هم تا ببروریشو و باهوش بودی ببینین کریموف مردن بعد اودیترین مثال کریموف یک قالبی که ساخت امروز بگیم میرزیویف یعنی майда او کرده ایستاده است بعضی چیزای میرزیویف هم میگن نه در دوره کریموف زور بود نه که میرزیویف سیاستمدار خوب است اگر اهمیت بدی یعنی کوروشا همون عموما همون رفتاروشا سیاستشا ببینی امروز بلوگر آزاد است در اونجا گپ میزنه بلوگر میتونه سیاست گپ زنه نمیدونم یک کس میتونه دیگه چی گپ زنه امروز اکثر چیزا را او کرده ایستاده است اوستا او کرده ایستاده است یا در ساحه اکونومیکاش در دیگر ساحه در رشد دولت رشد انسانیت تغییرات مکتب مثال بگیم در خود ازبکستان مکتبای بگیم سیاست شناسی ها شدن بگیم فاکولتای نو بسیار چیزایی است اوستا خواسته است تغییر بده حاضی بعضی چیزا میگه دوره کریموف زور بود این میگه نه یا نمیبرامدن هوایی گپ زنن دوره کریموف زور بود همه خاموش بود یعنی مفکوره قاق شدگی است اونجا میدونین و او را اینجا برآوردن این کار مشکل است میدونین میشنیم او یه روز دیگه یک تیک توک دا تماشا کرده استه بودم یک خیچه زنک کردگی بچه توجیک بدسته همون قطعی یک کلی معروف یخماق هسته همون قطعی اینترویو کرده است یک گپ زدیستن که روچه همون کسوکش کدام برده تیک توک دمونده است هم تیک توک دیده من برای که هم جامعه شناسی میخوام بیشتر همین خاراکتریستیک جامعه را باموزم تیک توک دیگه جودم مردم را تماشا میکنم بیشتر من لیستوات کرده استم ای پیشم برومد میگه سوالش میتم میگه تو بگو مرده گوری تو نری یا ماده
میگم من نر بدم نر میمونم. یعنی که ببینین تو چندی که اوی انسان اگر تغییر کرد جنسی خودش یا نکرده است نمیدونم تو چند تمام وجود زندگیش زنانه است اما اون نر تولد چیدگی بید که در خیالش نر میمونه یا که خطی بچه ها کلانشدگی بچه. یعنی همین چیز در تفکرش موندگی است. میگه مامویم گرچه خراکترش رنگی دختر شدگی است نمیدونم مثل دختر بگیم که بچه ها را دوالین میکنه یعنی که همه کاری دختری را میکنه نیکی در تفکرش هم موندگی است. تصور کنید که 33 سالی مردم گولک تولد شدگی 33 ساله شدگی است. امروز در رژیم در یک درون کروبکا شما فکر میکنید او را برآورده میشود. فردا آزادی برای این جنایت میتوه یک کس برای آزاد گپ زنه. یا امروز هم کامنتاتورها شما فکر میکنید که همین کامنتاتورهایی که شما همین فکر میکنید همینا را نرمال است همین چیزا همین می نویسن بعضی سخن آزاد هم میشنون که پشم تنشون میخیزه. اینو باید نابود کرده شود یا کشته شود یا زندان شود برای او را موکو هیچی را نشنون هیچی را نمیخواهند شنویدن چی شده ایستاده است اونو در رو قلب کلان شدگی. میدونین دوستای عزیزم برای همون توصیه ما با کل هموطنان عزیزم است جامعه شناسی سیاست شناسی و خود شناسی باید همه وقت برای شما درجه اول باشه. درجه اول اگر که این چیزا اگر که همین چیزا را چی نکنین بگیم که ما از رحمانوف دیده در جامعه بیرونی ما خودمون بیشتر خودمون شرمنده کردیم. ما خودمون بیشتر شرمنده کردیم. نوید کردن گریه کردن نالش کردن و غیره کردن. ما دیسپلین خودمون نداشتن. روسیه در ما رقم داد باید میبرماده میرفتیم یعنی بیناموسی را کلیچت کرده در اونجا ایستاده. این ما خودمون شرمنده کردیم تا مصیبت سرمون نیامد. برای ما مصیبت امرمون مصیبت تاجیکستانی برای ما مصیبت نبود. ما پرینسیپای خودمون نداشتیم میفهمین. بعد ما چی میگیم رحمانوف تو ما را حمایه کرد در اینجا. و میدونین خودتون که اگر که شما سیاست شناس میبدین کم ترک میشناختین همون سیاست یا جامعه شناس میبدین میدونستین که رحمانوف زورش نمیرسه در رو پوتین شما را برای حمایه کنه یا گپ زنه. شما ایرا میدونین آنا رحمانوف تو ما را فروختی ترا نفروخته است. خودت رفتگی در اونجا برادر خیست خودت در دیگه جا فروش تو خودت فروخته ایستادی. وقتی خودت در عروس قوه خودت در عروس تو خودت فروخته ایستادی تو از او درآمد کرده ایستادی. و این دلیلش распределение درآمدی تو خودت باید определять کنی. او را چقدر распределять میکنی میفهمی. یعنی انسان خودش میفروشه و درآمد میگیره و او را استفاده میبره در زندگیش. و دو طرفش رحمانوف طرفان میکنه از دستت میگیره نمیدونم و غیره و غیره. اوش внутренний پرابلم است. اما بیرونی که بگیم که یعنی که درونی او دیگر چیز است و بیرونی که بگیم که ما اومدیم یا اروپا رفتیم و دیگه جو رفتیم و دیگه کار رفتیم و غیره کارها کردیم اینا ما خودمون رفته ایستادیم و خودمون کرده ایستادیم. اینا باید ما درک کنیم. خواهی در تاجیکستان نیست جای کار ما چیکار کنیم میگوی پس ببرو قطعی رحمانوف در تاجیکستان مبارزه بره نه در کوچه رفته بعد از او دادوایی کنی گفتگی گپ است. برای ما را اپای شلوگل خوجا ما را روسیه سر نداد. اپای شلوگل خوجا ما در قزاقستان موندیم. اپای شلوگل خوجا ما در اینجا موندیم. و تو مردکی کنسوف ریشنی تا خودت بگی آخی وقتی که یک ملت یا مردین وقتی که مرد نجات خودش از شعلای گل خوجا میبینه یعنی اینجا کی را شرمنده کرده ایستاده است. کی را شرمنده کرده ایستاده است. قضاوت در دست خود. دوستای عزیزم جهانی سپاس بدین فکرهاتون رو نوشتین و یعنی این مفکوره شما بود این نمون عقل شما بود
چی چیزی که نوشته باشین این وابسته است تربیه و یا عقل شما یا از آنه که مثل اونا یک دو تشمه میدونم که وابسته شدگی است برای این کامنتاش اویلگ میگیره گویا که و همو میشینه بگیم گویا که کامنتاتر است اویلگ میگیره و این نمی چیزی است که نمی هم نشونه همو است که اصلا یک انسان نمیدونی نمیشناسی و یک انسان سیاست گپ زده ایستاده است یک بهاگذاری کرده ایستاده است و در اونجا میدروی در پایان تو برای نفس خودت و کسی دیگر را دشنام میکنی یا گپی قبه مینویسی برای که تو از کجای باز بگیم که تو اسپانسری میکنه یا کجای دیگه شف داری که تو تلقات میکنه که دوای تو بنویسی را یعنی تو عقل نداری که خودت همینجا را رسپریدلت کنی بیست ما چی باز همینجا اینا میگه پا بنویسم برای که انسان سیاست تحلیل کرده ایستاده است و در جامعه شناسی سیاست شناسی خود شناسی گپ زده ایستاده است و اشتباه های ما و اشتباه رحمان فقط گفته ایستاده است من در اینجا چرا بنویسم چیزی برای که من از این چیز معلومات ندارم چی با ما بنویسم چی بنویسم ماکسیمال نخورد یعنی این از مفکوره شما این نمیشه تو نشان میتین مفکورتون این نمیشه به عقل بدن به سواد بدن یا نمیدون پتکوب بدن تو نه یا که نمیشه رحمانوف نمیدونم امو قالب موندگی تون که کسی از سیاست گپ نزنه یعنی همه چیزا را نمیشه خب یعنی که این نمی چیز است این نمی چیز این نمی نشون میتونه میگه تا از کجا سیاست میدونی نه چی بگو میره چی جواب میدی یک انسانی کمتر مفکوره داشته باشه اون انسان میدونه که یک انسان یک چیز را میخونی از کجا استا میشه میره میآموزی میخونی استا میشه از کجا شفیار میشه میره میخونی پروا میگیری شفیار میشه میکنی از کجا نمیدونم تراکتوریست میشه میره میخونی از کجا دهقان میشه میره میخونی یعنی کار یک چیز همون تخصص چیزی خیلی چه داره از کجا میشه اینم خیلی بگیم توپای انسان ها هستن اینم خیلی میوین همون بگیم که یعنی اینم مفکورتون هست بگید یه چی بگم دوستای عزیزم موقع پادرود تو با درودهای دیگر توصیه من بآموزین و اگر در جایی که مثال بعضی چیز هوشید این پتکوب نیست نداره این بگیم لسیدن و غیره نداره باید از این بعد ما مردم مفکوراش کم کم درست کنیم یعنی تحلیل درسته بکنیم نه فقط هم بروی نمیدونم یا نه ایزارت بسوزم مایرمه نمیدونم تو کی شریفه کشت میرفتی یگون خرقتی یگون کار میکردی از اونی که خطی مامای مایرم میکردی که ممالی بدنی اومد نمیدونم همین چیزایی که هست اینو شخصیت انسان است این شخصیتش است اویلویش است ما سیاستش باید تحلیل کنیم شخصیتش نه خاراکتریستیکش بآموزیم زندگیش بآموزیم و تحلیل سیاستش بکنیم سلامت باشید این تحقیر این گپایی که شما می نویسین نمیدونم گوز و غیره این در سیاست داخل نمیشه و این پروست همون مفکوره بگیم همون چی بگن همون چوستوا نینویست از چوستوا نینویسته شما کلمه پیدا نمیکنین یا که نمیدونم یک عبیده دارین که شما همون را کوشش میکنین این را برای سیاست تاوش بتین بزنین یکی اون لیچ نیستی خودتون است این در سیاست وارد نمیشه یعنی میگم که ازاری اوچاش ازاری زنش یوبکای دخترش کاسمتیکای دختری و نمیدونم نبره هاش زندگیش اوقات خوردگیش گسنیسای خوب کردگیش این در سیاست داخل نمیشه برادر یعنی اویلش من شخصا امروز رحمان فهمم اشتباه شما را داره میره خونه اویلا میروند کو این همون تفکر شما است یعنی کم تر از سیاست خفه موندنش است نباشه اویلا اینجا پریچوم هستن اوچه پریچوم است زن پریچوم است در اینجا خلاص مردکشین سیاست با اون روی سیاسیش تحلیل کنین یا نمیدونم هر چیزی گفتنی داریم با روی سیاسی بگیم نه اوچه او را نه زنی او را نه نمیدونم یک گپای قبه
استفاده نبرین. این نشانه نداشتن مفکوره سیاسی شما را نشان میده که شما هم خیلی گپا استفاده میبرین. پدرود تا بدرودهای دیگر باور که خیلی میگم با نمیجا کامنت می نویسن میگم هرچی